ابا پاڪستان وارؤ توهان کي ته خيرن سان سولر پکا به اتي آهن بجلي جو سسٽم به آهي ڄنگهه ڄنگهه تي چاڙهيون کٽ تي ستا پيا هو ڏينهن گرما ڪنهن کي بخار هجي به گوري وٺڻ به نه ويندو هتي چيڪ ڪيو هيئن اهڙو گرمي آهي هتي هوا لوهڻ ٿو گهلي هيئن ناسان ٿو ڪٽي ناسان يقين ڪيو ساڙي لاٿائين. باقي چئو ٿا ٽينشن نه وٺو جوان ٿي نڀايو آ. با جوان ته وڙهن ٿا هتي. جوان ڇو ٽينشن وٺن. هي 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 ڏسين ٿو شهر هي شڪارپور شهر جو آ. هي ٺاروپور آ. هي هي لکي در هي ڳلي وڃي ٿو اهو ڏسين ٿو هيڏهون به روڊ هيڏهون به وچ ۾ اهو ڳلي وڃي ٿو. اهو ٺاروپور وڃي ٿو. هيڏي وري هي ڏس. هي وڃي هيئن ناڪي کان نڪردئي. الله توکي نيڪي ڏي وري هي. هيڏي هي باء پاس ويندو هي هي باء پاس ويندو سڌو ڪوٽ سلطان منهنجي شهر ڪوٽ سلطان ويندو مان ڇو ٽيشن وٺان با هي سڀ رستي ۾ مٽ مائٽ ويٺا آهن الله توهان جي ڀلائي ڪري ڇڙو ڳالهيون ڪرڻ سولا آهن نڪمئون ڄنگهه ڄنگهه تي ڏيئي ستا هتي اچو ته خبر پوي هينئن هي گرمي ناسان نه وٺي ته پوء چئجو ڇڙو خالي پري کان ڳالهيون ڳالهين ۾ ڪجهه نه ٿيندو ٿورو ڀايو پاڻ تي هاڻي اسان پورا ٿي وياسي صاحب اهي ٿي شهرن ۾ وڃي ٿا اندر هاڻي مان ڳليون گهمندو مان هيڏي ڏس هي ڳليون هي وري مردار اڃا هتي ڦاٿل آ هو انڊيا وڃي ماڻي اٿئي هي ڏس اهي نڪتئي ٻئي ڪارڙا اهي ڏس عجب طريقي جا آهن هڪ ٻه پويان هلندا چار اڳتي هلندا ٻه هن پاسي وڙدا هي وڏا سياڻا آهن هنن جو اڳ وٺان ته هي وري هيئن پوئتي رخ ڪندي هيڏي ڏس هي مان بازار ۾ گهمان ٿو شڪارپور جي شهر ۾ اي ڪنڊن ئي ساڙي لاٿو آ هي ڏس هي گلاب جا گل منهنجي مٿئون مان ڇو ٽيشن وٺان هيڙا هيڙا ڏس هيڙا هيڙا خوبصورت بنگلا آهن ڇڙو ڳالهين ڪرڻ ۾ ڪجهه نه ٿيندو آهي باقي ويڊيو کي اڳتي گهتڙي ڏيندو ڏيئي ڇڏيو مولا پاڪ توهان کي خوش رکي اپائي.